میکوں کھاݨا پکا ݙے، میݙا مہمان آ ڳیا ہے۔ بسم اللہ، زندگی ایویں حق بݨ۔ ہکل مار کے آہدے، اماں، میݙا مہمان آ ڳئے، کھاݨا پکا ݙے۔ بی بی آہدی ہے، سجاد، مہمان تاں تیݙے پہلے آنے آئن، خوش تھی کے کھاݨے ݙیندا ہویں۔ اللہ دے ناں تے ݙسا، مہمان کون ہے جئیں رات ودھا چھوڑی آئی؟ نوکراں، اللہ دے ناں تے ݙسا، مہمان کون ہے جئیں رات ودھا چھوڑی؟ اماں، اگر مہمان ݙساواں تاں مرݨ توں پہلے مر ویسیں۔ بی بی آہدی ہے، صابر دی بھیݨ آں، صبر کریس۔ جݙاں صابر دی بھیݨ دا نام آئے، تیݙا چوتھا امام پھوپھی دے کول آئے، تے رو رو کے کھڑا آہدے، ہتھ چم کے زخمی پھوپھی عالیہ دے، آکھے غیرت دا سلطان ہے، او جئیں اکبر دین توں ہاں لاہیا، اڄ او ساݙا مہم۔ جی بابا۔ نوکراں بابا، نوکراں، ہتھ چم کے، ہتھ چم کے زخمی پھوپھی عالیہ دے، آکھے غیرت دا سلطان، او جئیں اکبر دین توں لاہیا، اڄ او ساݙا مہمان۔ آواز، اماں، میݙا مہمان اکبر دا قاتل ہے۔ بی بی آہدی ہے، سجاد، مہمان نویکلا میݙا ہے، کھاݨا ہی میں آپ پکیندی ہاں۔ ہݨ کربلا دیاں ماواں دے حوصلے ݙیکھݨے ہن۔ اکبر دے پالݨ آلی ماء کھاݨا ہی پکیندی ٻیٹھی ہے۔ کربلا دا منہ کر کے آہدی، لال، ماء دیاں مجبوریاں ݙیکھ۔ او تیݙے قاتل دے کھاݨے ودی پکیندیاں ویلا۔ زندگی ہوئی۔ نوکراں بابا، زندگی دا راز ہووے۔ آہدے ماء دیاں مجبوریاں ݙیکھ۔ او تیݙے قاتل دے کھاݨے ودی پکیندیاں۔ مکیندا پیاں، 17 ݙیہاڑے کمینہ رہیا ہے۔ 17ویں ݙینہہ آہدے، مولا اجازت۔ سید آہدے، توں ٹھہر، میں تیݙا زاد راہ گھدی آواں، تیݙا کھاݨا گھدی آواں۔ وت میݙے امام دیاں اکھیاں دی رت ودی ہے۔ بی بی آہدی ہے، سجاد، وت جو روندا ہے، کوئی نواں مہمان ہے؟ آواز ہے، اماں، نواں مہمان نہیں، میݙا اوہو مہمان وطن ولا ویندا ہے۔ بی بی آہدی ہے، سجاد، بھانویں جو اجڑ ڳئیاں، ہاں تاں علی دی دھی، زاد راہ ݙیندیاں، کھاݨا ݙیندیاں، گھوڑا ݙیندیاں، پوترا باقر ݙیندیاں، جتھوں وطن ہے، وطن پچویندیاں۔ اپݨے مہمان کول ہکا ڳالھ پچھ ݙے، او میݙے اکبر دا کیڑھا قصور ہے؟ بی بی آہدی ہے، برقع پلیندی رہی ہاں، اوکھا پلے۔ زندگی ہوئی بھائی۔ اللہ مان، زندگی دا راز ہوئی۔ بی بی آہدی ہے، برقع پلیندی رہی ہاں، او میں اوکھا پلیندی رہی ہاں۔ مکیندا پیاں، میݙے امام زاد راہ چایا، کھاݨا چایا، جݙاں کمینے دے قریب آئے، اے کمینہ ٹردا اڳاں تے، ݙیہدا پچھاں تے۔ سید آہدے، ظالم، ٹردا اڳاں تے، ݙیہدا پچھاں تے کیوں ہے؟ اے آہدے، سجاد، 17 ݙیہاڑے خدمت کیتی ہئی، تیں میکوں پہچاݨا کوئی نہیں۔ سجاد دا جگر تے ہتھ، آہدے، ظالم، حیا کر، توں میݙے بھرا دا قاتل ہیں۔ آہدے، بھرا دا جو قاتل ہاں، وت 17 ݙیہاڑے خدمت کیوں کیتی ہئی؟ سید آہدے، مہمان جو ہیں، او تیکوں کجھ نہیں۔ زندگی ہوئی بھائی۔ اللہ مان، زندگی، نوکراں بابا، زندگی دا راز ہوئی۔ سید آہدے، ظالما، تیں میݙے جوان بھرا کوں سانگ ماری، میݙا جوان بھرا ٻولا یا کوئی نہ؟ آہدے، سجاد، وت جگر تے ہتھ رکھ، تیݙے امام جگر تے ہتھ رکھئے۔ اے آہدے، سجاد، جݙاں میں سانگ ماری اے، لب پئے ہلدے ہن، میں کن لائے تاں ہولے ہولے آواز پئی آندی ہے، ایہا برچھی کڈھ، او میݙا پیو نہ ݙیکھے، او ایندا درد اولاد ݙکھائے۔